یار، اتھاں ایڈریس لکھے کن۔ تو وے سٹے موبائل۔ ولاگ بݨاوݨ دی اتھے۔ تب ویڈیو بݨا بیٹا۔ ٻدھا پئے۔ اے فرق ہے۔ اوئے دے کے سٹیا، سٹیا۔ ہاں، یہ پیا۔ کپی چائی آ۔ کپی اپݨی چائی آ، جلدی کر۔ پاݨی سٹݨے۔ ولاگ ہے، ولاگ۔ ارے، ارے، ویڈیو، ہاں۔ ݙسا۔ ݙسا ہݨ کیا آہدا پیا، ݙسا۔ ݙسا ہݨ۔ ہاں؟ میݙے نال ڳالھ کریندا پیا میں۔ تے کن نال؟ اے تے استاد کالے خاں اپݨا سامان شامان پئی کھڑے دیگ دے اندر۔ ہݨ ایندے وچ پاݨی سٹݨے۔ جی ہاں سر۔ پاݨی سٹ تے، پاݨی اُٻال تے چھولے کس ٹائم تے؟ چھولے پاݨی تے اُٻلے والا۔ اچھا، ولا کراڑے دی۔ فہمی، آ ساݙے بابے جی ساݙے۔ آ وے پاݨی سٹ ݙے۔ ساݙے، ساݙے، یہ سب۔ یہ پاݨی آ ڳیا۔ مسالہ شسالہ بھن ݙیندے، پاݨی سٹ ݙیندے، پاݨی دے سٹے چاول۔ ٹھیک ہے؟ ولاگ بند کر ݙیو۔ خیر ہے، بھگتو یہ ہک ݙو منٹ۔ کیا بند کراں میں؟ ولاگ بند کر۔ کیوں؟ دیگ پکدی۔ لا دیگ، الے نہیں پیا جو بنا ولاگ بند کرو، نہیں تاں نہیں پکدی۔ ہاں؟ چڑھے تو کوئی مسئلہ تھی نہ پئے؟ کوئی سر درد، سر درد تیرا پونا پیا، چلو بند کر رہے ہیں۔ میرے پونا پیا۔ دیکھو، دیکھو۔ تھلے، تھلے۔ سوتر میرے دے کپڑے خراب نہ کریں، نویں کاٹن بوچی پئی ودے کالی۔ اے چوکھے ڈبے ہوسن۔ جتنا برداشت ہے۔ آخر 10 کلو وچ کتنی ڈبے ہوندن؟ کلو جو 4.5، 4.25، بس کر سر۔ اے تریجھا ڈبہ وچ پوندا پئے۔ ساڈھے، میں 10 کلو۔ تریجھا نہیں؟ ساڈھے، ساڈھے، ساڈھے۔ بس کر، بس۔ بس، ہݨ تیں روکے جتھاں روکے ہو۔ آ ڳیا آخری گھٹی ہے ویڈیو۔ ٹھیک ہے۔ او کیا آہدا پیا میں، ڳالھ کر۔ میرے ویور کوں آکھ کہ چینل کوں لائک کرو۔ میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ اکھیں چ پاݨی کیوں ہے؟ ہیں؟ استاد، میرے ویور کوں آکھ کہ چینل کوں لائک کرو۔ استاد اور میں تے آکھاں کو دا۔ نہ، اس طرح کے پورے کمرے نہیں بھیجے۔ اے تھوڑا اے مدثر ادا پہ۔ آکھ کہ چینل کوں لائک کرو۔ سارے چینل کوں لائک کرو بھی آ گیا۔ سبسکرائب کرو۔ سبسکرائب کرو۔ شیئر کرو۔ ہاں؟ شیئر کرو۔ شیئر کرو۔ تے بیل آئیکن دے بٹن کوں پریس کرو۔ پریس کر ݙیو۔ کیتے کوں؟ Bell icon. Bell icon کوں پریس کر ݙیو۔ ہݨ استاد توں آکھ ݙیکھ، مدثر آخری تے۔ مدثر آخری تے۔ آکھ لائک کرو۔ لائک کرو، بابا ٹائپ کرو۔ لائک نہ، لائک۔ کم کر لے۔ ݙیکھ، اے نکا ٻال دا میرے ݙیکھ۔ چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، کمنٹ کرو۔ ایویں توں جا لائک کرو۔ اساں نے بننا نہیں پینا۔ آکھ تے صحیح ہک دفعہ۔ میں ڈھانڈی دا کیویں نہیں؟ اچھا، ڈھانڈی دا کجھ ݙسا ہاں۔ تے کیڑھا گابا ہے، کیویں نہیں؟ او تاں میکوں پتہ لڳ ویندے کیڑھا گابا ہے، کیڑھا۔ او کیڑھا ہے؟ اے گابا نہیں کھڑا؟ گابی ہے چولستانی۔ گابا۔ گابا ہے۔ گابی ہے۔ گابا ہے۔ وہ نال دیکھ رہے گا۔ نہ، نہ، وہ لڑکے دی کھڑی ہے۔ باقی استاد کم کرے ہیں، زیادہ ڈسٹرب نہیں کرے۔ دھوں کافی ہے، دھوں کافی ہے۔ تاں اے چلو تھوڑا جیہا سائیڈ تے آوݨا۔ ویور، اے اڄ اے دیگاں کتھ کیتے پکدیاں پن؟ دیگاں کتھ کیتے پکدیاں پن؟ اچھا، جمعہ المبارک دا ݙینہہ ہے، اے ورھینا کدے۔ کیندا ورھینے؟ ݙاݙے میرے شوکت دا۔ ݙاݙا تیرا شوکت؟ او کون ہا؟ ہاں؟ کون ہا؟ پیو ہا تہاݙا۔ ساݙا پیو؟ ہاں۔ اچھا، اے کتنے سال پہلے فوت تھئے؟ اے پتہ کائنی۔ اے پتہ کائنی؟ سال تھی ڳیا، سال ݙیڈھ سال تھی ڳیا۔ ݙوجھا سال ہے ہݨ۔ تے ویور، اڄ اے برسی میرے والد محترم سردار شوکت خان، شوکت صاحب دی۔ تے اڄ انہاں دی ایصال ثواب واسطے چھوٹی جی محفل رکھی ہے، تے انہاں دے واسطے تھوڑا جیہا کیا پکدا پئے؟ لنگر۔ لنگر پکدا پئے۔ تاں میں آکھیا ویورز کوں کیوں نہ میں وی ݙکھا گھناں۔ تے میرے ویور میرے والد صاحب واسطے مغفرت دی دعا وی کریسن۔ ہک دفعہ سورۃ فاتحہ تے ترے دفعہ اخلاص پڑھ تے میرے والد دی روح کوں ایصال ثواب کریسن۔ باقی ویور ہن تاں پنج چھ، چلو انہیں دی وی پڄ ونڄے، او وی فائدہ تھی ویسی۔ باقی ایہو سین ہے، تھوڑا جیہا میں آکھیا چلو ویور اپݨے کوں ݙکھا گھناں۔ باقی میرا کزن ہے کھڑے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک سائیں۔ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ شکر ہے، فٹ ہو؟ جی۔ کیا تھیندا پیا اڄ کل؟ اے بس۔ ہک میں ولاگ دے اندر چار توں پنج ݙینہہ پہلے آیا، ہک میں ولاگنگ سکھائی ہم۔ ولاگنگ سٹارٹ کر، ولاگ ہݨ تیکوں میں سکھایا جیڑھا کجھ ہا، او استاد دے سامݨے سٹارٹ کر۔ کھڑ، توں سائیڈ تھی۔ اے وی میرا شاگرد ہے، لیکن ہیکوں میں پہلے سکھائی ہے، ہیکوں بعد سکھائی ہم۔ چل۔ ہیلو جی گائز، السلام علیکم۔ میں امید کرتا ہوں کہ آپ سب خیریت سے ہوں گے۔ ہمارے استاد، ولاگوں کے ولاگوں کے بادشاہ، ولاگوں کے بادشاہ کو لائک کریں، شیئر کریں، کمنٹ کریں، سبسکرائب کریں۔ ہݨ توں آ، میرا چھوٹا شاگرد۔ ہیلو گائز، السلام علیکم۔ امید کرنا سارے میرا خیر خیریت۔ اڄ دا ہک چھوٹا جیہا خوبصورت ولاگ۔ میرے چینل کوں لائک کریں، سبسکرائب کریں، شیئر کریں، کمنٹ کریں۔ تو باقی ہݨ ماموں جان اڳوں تے وی سٹارٹ کریں، فی الحال واسطے ݙیسو اجازت۔ ویور، چڑھویا دیگاں وغیرہ پکیندا کھڑے تے میں ہݨ ویندا پیا جمعے تے۔ ہاں سائیں۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے، ونڄ، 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 ونڄ۔ میں ہݨ ویندا پیا جمعے تے، تے میں اوکوں آکھیا ہک دیگ ساݙی پاکی ہے، دم تے آ ڳئی، تے ݙوجھی دا یعنی کہ ٹائم ممکن ہے دیگ موجود کائنی، تے او ویسی چاوݨ دیگ، تے او دیگ میں اوکوں موٹر سائیکل اپݨا ݙے تے آیا۔ میں آکھیا میں جمعہ جے تک پڑھی آواں توں ونڄ دیگ چا، تے جے تک او ایزی تھیندے میں وی واپس ول آساں۔ باقی ڄلوں جمعے تے، تساں سب کوں میری طرف سے جمعہ مبارک۔ اور شکر تے الحمدللہ رب سائیں ہک زندگی دے مزید جمعہ ساݙے پڑھݨ نصیب دے وچ لکھیا تے او اساں ادا کر تے ویندے پئے۔ ہݨ میں وچلا رستہ شارٹ کٹ کیتی وینداں، کیونکہ تہاکوں پتہ ہے پر او چڑھویا وی لنگھ ڳیا تے ٻال کلھا کھڑا، میں کہ سامان وغیرہ کوئی چا نہ ونڄے، ایں وجہ توں تھوڑا جلدی ہے جائے، ول ڄلدے ہیں۔ استاد چاہیں ابھی دیر، ماشاءاللہ چوکھی دیر لاتی۔ میں آکھیا کہنا آیا ہوسی، ہلی ٻال ٻیٹھے، سامان شمان پے ڳئے سارا۔ پہلی دیگ ماشاءاللہ دم ہے جے۔ روٹی کنفرم کائنی، پچھݨا پوسی۔ اگر پتہ ہووے نا، چلو میں پتہ کیتی ہاں۔ چھولے کڈھیندو، چھولے کڈھیندو۔ چلو میں ݙیہدا، روٹی دا پتہ کر۔ کیوں ماری؟ راستے کھڑی ہے۔ نمک تیز ہے۔ ہاں؟ نمک تیز ہے۔ میں پوری دیگ دا نمک سٹی کھڑا، مینوں یاد آیا۔ اچھا۔ فل ہے نمک۔ بلڈ پریشر تاں کائنی ودھدا؟ ہݨ ودھ تے بھاں گھٹ تھی تاں۔ ونڄو۔ توں اپݨا کم کر۔ ہن سی ڄل۔ کلھا چاتی ونڄے تاں کہنا چاہے نا تائیں۔ بند کرو، ایکوں بند کرو۔ کلھا چاتی ونڄے تاں تائیں کہنا چاہے نا۔ چاہے بھی چاہتے۔ کتنا چاتی؟ میرے کو تو چھڈی۔ وقاب قوسين مطلوبه والمطلوب مفقوده، والمفقود موجوده سيد المرسلين۔ یا اللہ جو بیمار۔ فائنلی ویور، ساکوں استاد چاول وغیرہ پکا تے ݙے ݙتے ہن، ہے نا؟ کیویں؟ کیڑھے نالے توں؟ او کتھاں، کیڑھی جاہ تے؟ چکی تے۔ قصور بخار چکی والا۔ لمبا سفر تاں کائنی؟ 200-250 دا تیل تاں کائنا لڳسی؟ 200-250 دا تیل تاں کائنا لڳسی؟ 50 روپے تیل کر کے۔ چلو، اولا او کر کے۔ اللہ حافظ صاحب۔ اچھا، ہݨ ایہو تاں آکھ چینل کوں یار۔ چینل کوں چھوڑ نا توں۔ ایہو آکھ چینل کوں لائک تے کر۔ کرے پھر واپس یار۔ ہک دفعہ تاں ساری محبت ہے۔ اچھا، سبسکرائب آکھ، سبسکرائب۔ توں آکھ یار۔ توں آکھ، سبسکرائب کرو۔ اچھا، سبسکرائب نہ کرو یار، اللہ۔ تو یار، شکر تے الحمدللہ، جیویں کہ تساں ݙٹھے، اساں اپݨی اڄ دی، یعنی کہ اپݨے جیڑھا کم آ، او فائنلی اختتام کر تے ہݨ چڑھوئے کوں اوندے گھر چھوڑ چلدا پئے۔ خوبصورت لوکیشن تے میں ݙٹھے، میں کہ تھوڑا جیہا اتھاں اگر اچھا جیہا ولاگ سٹارٹ کر ݙتا ونڄے، کیونکہ سناٹا وی آپاں کنے ہے پئی تے ٹائم we اپݨا ہے پیا، تے کیوں نہ ہیں خوبصورت موسم دے وچ کھڑ تے تھوڑا جیہا انجوائے کر ونڄے۔ تے ویور، خوبصورت ماحول نال اڄ صبح صبح اٹھے سے، اپݨی یعنی کہ ڈیلی کم the routine, لیکن اڄ تھوڑا جیہا مختلف آ، ݙو دفعہ میکوں شہر ونڄݨا پئے ڳئے، سامان وغیرہ گھنݨ تے تہاکوں پتہ ہے تھوڑی جیہی میں چھوٹا جیہا سیٹ اپ کیتا سے، تے شکر تے الحمدللہ او پایۂ تکمیل تک پہنچ ڳئے۔ اساں کنوں جو محنت تھئی ہے، اساں الحمدللہ اپݨی طرفوں فل کوشش کیتی ہے، باقی رب سائیں دے اڳوں دعا ہے کہ او ساݙی اے تھوڑی جیہاں ہدیہ قبول و منظور فرماوے، تے ہیندا ثواب میرے والد محترم حضرت محمد شوکت خان کوں ایصال ثواب کرے، اوندی روح کوں وی قبول و منظور فرماوے۔ تھوڑی جہی دعا گڑبڑ تھی ڳئی ہے۔ تے باقی خیر، میں آکھیا تھوڑا جیہا موسم انجوائے کر گھنوں، تھوڑا جیہا چل کر گھنوں۔ حالی تک میں خود ہک چاولیں دا گراں ہک نہیں پاتا کہ میں ذری کھا گھناں، کیونکہ تھوڑا جیہا بزی رہ تے چڑھوئے نال اڳوں چاول ݙیوݨ گھنݨ تے تھوڑا جیہا گھر دے سینز ہن، مطلب میں ہیں ڳالھوں ریکارڈ نہیں کر سڳیا۔ باقی اے خوبصورت منظر آخری دفعہ ولا ݙیکھ گھنو، کیونکہ ولاگ دا کریندا پئے جی اختتام۔ تے اگر ولاگ اچھا لڳے تو لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ ملسوں اڳلے ولاگ اچ۔ اللہ حافظ۔